Can emir girin dünyaya. Allah. Xwedê Sal hatin û borî Hatin mîna Hadi bro, Matrix'i Matrix'i back camping. Evet, grom ozar beri من. چون باشن ام گشن توی وش میجم ما چی بیدو نکردین ام زونین هین گلکش من خریبیم خود بابا ما کامپیوترش بیدی که چون کامپیوتر گرم اره بارگ اوه اوه اما تطبیش برای Evet çiye. How are you? Hello bro, how you doing? Where are you from brother? Brother, vallahi maşallah for you. خود بابا خوکش خیلی آرامی Eşyamay de hiçbiri. Vay vay şer vay şer. Veke و çava veke çave bray veke. ما دست بکن خلاقا خو اش گران بازار بکن نه گران بازار دا تشتا بین بو کمپینگه Moni eğer em çinen sefri bitiş. Şey ne oldu? Vaya. او کیوه El Gran Bozar. بالضبط Da بخیر ما. برا مبرا کمپینگ کمپینگ او ماتریکس ده بیشه که مینم Çok ماتریکس Matrix. Matres. Matrix. Matres. برا برا کمپینگ ما های تقریبا 16 15 نفرن جاور حتی خراد بین اگش نه میوان میت عزیز جوری مالتایی اول فلوگا و اول کمپینگ گل ما بهجار بیدن خیلی سر جواب عزیزی برام دست بگین عربای مت حاضرن اگش سناک اگش خضرا و دی گوشتی شلو مولا Yala korzun ta çi dest pekir? برا جا جبسا و سفرا جبسه بچیک دی بین اتمازن آرامونه بد کن آه. دیگه خود دل دل ویری کرو بجت کرو خودت Am و aş israf inoke. آره والله شراز اوتوماتيك شراز اوتوماتيك شراز بس مش هكلك بين شنو چه دي طوم كنافي طوم كنافي. و çinav benji. تو عجبه مشتريونا كين تشنا تو عجنا كين آه. بس از حس كم بان. بان برا بازي بان آرام او شاف فيلمك خوش من حوزي فيلمك تو ناش ساقي عضله بخده نه نه تو تيك شي فيلمك دوتو شو جواله فيلم وصل جولي انا شو لتنين كلام صعبتك كيف هناك برا. آه. يلا بابا چرز گران بازارجي حاضر بوم Hello bro. Destleri min. برا ما نام خر كريكوري ناس افريك ايجي بينش ما خرب إيجي عياري. اره صباحي. صبوي اره ها چاوی همین کری کاراجی ما چید آیار که کی شیفه ها هيبا بينج انا ایتا پینجا برایم عبدالله تشه خلطی نگه بس اگه تشکیل راقی یا کمپینگ هست اگه با کمودو نه واه الله الله نه یکی از سپایدرمان خواهید کامنت دادن خب بعد نشاب دادن نشاب دادن ای آی ده که سگه برای عبدی که با جان که خیاره حامص فلفل او هند دنیا. هن الدنيا او بس گلک نه گلک یعنی هکر این زی ویدیو بینم یه چاوی هم انا نفست ما دی خره ما دا قلت ندفع خوشیش خونه گه تنفسته خوبه. عندي خواتات خواتات خو خوی چاوی که. Mola doğru. ده بخو مالا ده Xalki bir ne otu? کور ما بخو جمع جمع جمع. گران بازار خدمت. Hadi sen sen خوی درسته بس تو بی حرام. آه حرامه. اما صبح خوب درسته. آه. بابا ورا وره تی خمالی و پشت راز یکی اینا وره دل ما چوه. از این نوب جمعی دا ورزه بوین فقیه دلیتت خازی که الگران هی. بینا بابا اوجی موما. التون سا جامعه او سپانسرین منه. تماتکا خوشه و تماتکا صوراتیه. يعني بو اوفكي يا طومه اما هلو قوي ديانا ما الصورة. صورة بابا يلا ويجي بينا بابا التون صاجي بينا. برنجي امريكي يه دن دن بط بطليشك. درجة. تور باب كلي نبي بابا. او موجي موجي اه. سبايدر مان شو سبايدر مان دي؟ Arya şu. تصرف خوشلی نکر برو. Çi deste bir şey boş şey. لا لا برادي چلمي Top خودی؟ اره الله. خوی باب دیگه بیسکت یا. چنین خودی سهل که. Altonsa, Tuna یا دایر. و او من اوید خوری نه لایت. والله تا اره والله از واتکم. اگر تو چی مثلا او خوش یا تیش آوا او رحه. کی دی بخو پلنگی چی گیری پلنگی بینا بابا پلنگی بو کمپینگ بو. تموهی تو دوید از خود بخو. با گندرو گوینا علاقه خوشم. ده؟ يلا بابا ابا برادا كومبانيا كاسكين اوغلو برا برا اوه وقتی مثلا چه خر کن بن و برا نزان دی چی کن چنان کن لاشه ایک اوسا دی کری یا کسکین اوغلو دی بخو قلینی و دی پیک وقت. ها بارس بگیره. ایک چاوی برای. ابا چه مكسيكي شد؟ اوه نزان چیکن ناگتسن اوه بس ابا مكسيكي شد ابيش دم قلي نسبه دي قالت اشت بابا. برا او مریشکا گلک و خوش اوه تومسوری جنه تومسور. وین چه ابا تومسور؟ شرازه امريشكا ابا شي خبري امريشكا. خود تو خیاری گل خوی او اینا تومسور. سنقی شنوه. شنو؟ سر سفراته نبید او سفراته یا به صبره کسکین اخلو الله. بابا بچیه. سیران همشه بگو که نه، بس سیران پاک چی بده و پلوشی عمر من لاته از کره دیواری بدن. خدا که بیاش بوی دنیا یا. ای بابا خوش که. بابا واصلك دريش ما ایناش گران بازار اوه سفره مخر اوه. همین می‌خواند آرامینه. خدمت دنیا تا خیره. سيدة وهبي خيراتي سيدة ما اكتيفيتي يعني سبيديو ما رياضات رياضة درجه. تايكوندو بارس تايكوندو كيف حركات شتا. بارزای زانی بود چی؟ اه؟ جیرانه من از حد کردم اوسا. اه. آره والله. هكي بله. بيت هيجيش نودا بيت. هکه گیتار که خو تینا گیتار که خو. بله. تنبور خو. بله بله. امشي بلا هبي داكي بارس تدلغمان تد كون بردان باش بچه که دادن اوی. چکر ناف سرشتی. کلاوی خوبی خواهد انا بینم. سوریه هاتی. تعاده ساتم. نینم چه مالا حتی صبایی. بلا بلا. درسته برا. سپیدرام. میوانه که دیجی هی وار هل وارو بخیر سچفا. چه ما میوانم. نه والله توی مال برا. جماعت تیک توک واره فولو کن. خدمت و نه تجارت واره. دلای فقط برا آنلاینه. ارزانیه و کی هر جای انسان واره. ورنه. شارغان کش. شارغان تا کشمیری خود بال پشت. بابا پشتش کشمیری جان ترش کشمیری. کرو اول دهو که کشمیر کیه. چکرم. آفه دیدم امیریا. جماعت میری تنینه آوه بده بابا خیره که مازنه. سکنه جماعت چه بخور آوه. دینه. دینه؟ اه. دی گازیب که نه و نه شوله. که بس دستی خوراکه. بس سکنه اجواء ما. سکنه جی کمپینگه. جبویته. خب بس بیدار کی فکر. عالم دزانه. بیدن. هم شردکین جبویته. بجد. کردستانم جوانه. هم دشته و هم ریحانه. الله. از قربان کردستان خوبم. برا جوقک بو ما بلوری پیاتن. برای من و گوتی شلو رکو دقا. امرینه بس حالا کم سرت کبین. کی و گوت بو؟ ده هر تا کامیرا دی تشریک بین خود بوم سیده. عادی هم. شولاته. همین شلاجی دو چو. گله باشه گله باشه. من ابي بسوري جد فيرك ربي مبچم خلاص بس. او بابا شخصک غریب بابا اشته غریب اونجا جماعت کامنت کیه بجید. عزیزی برا خود اسفلشی. خوی مادی بوسا بسرو برا. نه نه این مدد چی کم برا. ایکور اب جمده خردی او دی بیتو. نه نه بس حطاف پیش نکرد گوشت ما. ترتیبات. اوه گره اوسو بسرو بره. نه نه برا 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 سرو بره برا برا. خودی بینام روی، نه. نه جاب خودی. خودی بینام نه روی. جاب قرآن. نه اوجا بینام روی. نه، نه. اوه خرد جمد خرد ضعیف بود. خردی ورکی برا. بله. فرمونی دست بس گرفتن نبی. تو خوبی بس. بس جفه نگه ها. آرام. او دی نکه برا. آرام. جفه بلا گلن. پاقشی پاقشی یا باشه. پاقشی. سکی چند مرتب یا خوشه. نه ما مرتب باشه که تو خود چند مرتب تره. این مرتب تبفلا خوی الله هلال بیره. اما دو پلچه خوبت نده داد. ای برا هر خیراتم برا. ماشاءالله آقا. ماشاءالله. باریکلا. چطوری؟ باریکلا آقا. قربانت. نه مقصد چه یعنی تو نکرد باید و برزنی؟ اندک جا مقصد او اندک جا کتن جیا باشه. یعنی دی کبی دابزاین دی چارابی. او جی دا چجوری نه برا برا چیات هر بس اوه چیا کت تعریف نازانی چهارا. برا وریس خلاص ماشي خو پیچی بگیر. وریس یا قطان. چه مسئله با؟ آره. برا نمینم فما کردی نمه مشي آخف ليه. بابا نمینه ببر. اوه جوقي خورمه. او جه آرام. خیر به. بس جوقي بلبلي اوه. خب خدا قربان ام بو خدا هشت. بو چی او جه توله آرام او جه. ایمانی یه بین فره هرشی. اه. که خب وری و ادی که. ادی کبی. نه برا چقدر ایجا. خودی برا کاروباری چی بده که وانید بشید. اف قازانه گوشت که لا ده ها بینت قازانی لا و اف شباب ده کف نسر و ده. برا ما دست بگر اول چادر راز سیده و هبی هن چادرتين اما ما خیلی بفیه سیده و ما بس ایگو اینو دی خر هندی سیده ماشلا سفرا و کمپینگا. چطوری حاضر؟ بابا ما حاضرم. Wara qilwan molata çê bîjî molata. Wara orîb ke. وادی برانه اولا جورا من چادره هم خود به چادره به. کار کنه برو که همو بیام دکورچینه. درگه بینه بره بزفرینن بزفرینن. زانی اوه مدانا بس جهه چند دوته بکن. اما جه منو داده و و جیگ آسان. جه چهار هیا بیمنه. سیدو اشاره خود مازنه. آره برو مازنه یادش به وقت. چهار نفر وره و این ده هل مکوی ده وره. بس بینا گورا نبید. رجاعا گوره بش در ببید. کی بدم؟ چادر او چند نفر یا سیدا؟ اولش چا سیدو اوه یالا دو تیوه بخدینه. نه و مازنه. یا. مازنه برا مازنه. علامت برا ماشی یا خوب گفت. اون پیش بینی نداری باران ها دادی نه. یادی ولی که. او حاضره خوشه بو چه کرنه؟ خود دعوت لاون سیدا. راستی کمپینگ چادر جیب صبره. یالا گازه کرن هر گازه گودی چوشن دست آوا دست چو شلو گن جماعتت. تو دل بری بهی. ده صاحبی گی خو. ده صاحبی گی بری به. حال حال بابا ماتریکسی حال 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 داریه. سرکی هاده. بیجت دارا اول هر چهار وقت در اول نه دارا ما داره صدا پیچه که بینه نزدیک. هندیر و حتی وری نزدیک ببیدن و درگه بینه وری درگه بالعکس کسی. درگه بینه وی رخیم. کام صبرینه درگه. درگه بینه وی رخی درگه زبین. آوا زایو نزدیکی به زایو ویب که پیچه که فراغه باسید پلا. ما بارز برا بارز ندید یا چادرش ندید شلا. شلکری خوبه خوش تبیه خسیه خوبه. ها؟ آها شلکری خوبه خوش تبیه خسیه خوبه. برای کو خاصیاته کو خاصیاته. یا بریوه. ری بابا بابا خاص خود یار کرد. مرتاح بو. چون داره آهات مرتاح بو. و خو یک قرد نه دیگه کیفاته. آرام خوش جن نوستا دا خوش خیلی خوش. برام نان بین دا خوشیش منه چه. بابا نرم دا خوش من نچ بله سیدا. درگه بزن خوب دنه سیدا. دا فرع بده یک فرع بره. عافیه سیدا عافیه سیدا. بارس تشکیلا نزدیکه. سیدا یا جان گوی خوب بی بارس. دست خوش سیدا. سیدا خوشتر آرام. آره لا سیدا بابی. این عزیزم بابا به کیاوان کیاوان. چون چیا تو کنش شده 5000 متر بلند. آرام او سیدا تکواندو ادنیاس هم. خب نگیر که برام اولی پنه هستین بابا در که صدش بیره خی گرده تو بس که نشاده داوی بیشن. واره واره شان رضا. برو واره او کرو جنه بینه دیگه خاصی وازانی باشولا. ها جنه بینه. وقتی چه سفرا سفرا. گل خاصیه او مساحیه چه او تخته؟ اوه. او تخت منه نه؟ اما گلا گلا باشه. خسته من بیدل بره نبی. اوه لعبات برو چادری وگه مهمتر بجاره. اوه که لعبک مصاب بوده بی. جای نخور سر نخور پشت اوه حکوی مصاب بوده بچین حکوی بین. کاملی. برای واسه من خسته به. برای واسه من خسته. خدا آرام نم بس مصابوی قاری. جان جان. هدی هدی وعدی. نم بس مصاب دشکی کو دشکی دن. اما گله گیرونه کتاگیری دارم. نه نه صبح کی بیا بده خود دیگه نه داگیری دارم. رقار رقار. برای قاریش بر آب ترامنا کد او خود قهریه. اره الله. گندک و گندورک. سال هاتن و بوری هاتن مینا گاوا سر عمري ما بوری قال ما نكر لوا جاهلتي لما باركي داري دادا وربي آخر المكار كر نكاري بر بروي خوزی از دست سازار بوما بر دل دایکا خوابوما بر بانگ دست شیار بوما مرگ چی من خود سده و بی توارا و و چود پاکا تا گفت شد گل خاصی فیر بی. خاصی بس نه شورت بسيط نفي. نکه و دونه؟ اره نه. ها اوه ایک چادره؟ یک چادر دو قده. خد شور به تو علم به تو علم و زانین. عقل بيبت عقل. عقل جو بشری عقل نبید. اگه عقل ابا خواندن خلاص. چه زرا آسانیت گل وقت خوده. دبینه دبینه. خود بابا جو درجه که جماعت. یالا بارس کاسه کن چی نویسه پشته؟ واره. هو بعد هو بعد هو بعد بسانه بخین جماعت. No friends but the mountains. الله بابا جانه. هگه تو داره که چینی؟ دوره که چین ده علامت خوشی دوره ده. اویم. اوج خلوط و گلک آمازنه. اوج آمازنه. اوج ایکادی. Ev jî êka dî, ew jî êk. Êka dî jî amay ne? Geleka mezin e rastî. Ev xeyrî ye xeyrî. Bes xeyrî nehatiye bi lêborîn ve. Me tiştî jê santrûn nehat. Çûn de şûl bû çêbûn çi seferê. Baba bû saeteke me got heka şûleke şûleke. Got hema e hema xwe vê darê ve mijîl girî. Çelis qesarif kirim elem. Deyki doynavêr heresek. Bilayê usul. Heres hudud e baba heres hudud e. Te law dur kirat axê da. Xwe berde berde. Ha kevî Na baş e baş e. Tiştek doynavêrê jî olsun. Can çi bî can çi bî. Bes elemî elemî veke elemî veke. Elemî veke. Ew kez xiyar şin tişi ji veke. Ew dorش qewîtir bî tamam ne? او داری تشکن داری طرف چینا بید Cama dorش kinde ji veke diye tar ji vana ket. Aram jî jingayet parzit. Bes nekevî bextê xwe cizê duwê çê nebît. Tu yû tralê da ket tralê da ketî bira. Ev porta duwê mana ket bû. Çavere me me zê dikevî dikro şiyar bî. آرام بخت خودی آرام بخت خودی آرام. Çavê xelkî te te çavîn kend xwedê. خودی موسا آرام ای کور دیوانه که دیوانه که وانه که دیوانه که ما تعد ما تعد ده که برام دکتر. خو گردی پر ای ما تجارتی چی خو گیر با برای من. Ev jî Siliyete da got got tuk tuk. ev jî restama بس بی قرمی بورینه. گروپ هوا بو. Adlı şad. Çitkey. چاویتم تخیرات یا. برا خودی خیراتی. چه ریگ به هوار سراب سرکت باشو. باشی؟ حالته؟ خیراتی. اول چادر اگه چه ده بی سه اینا سه اول بچی که دو نفریه ام محتاجی ویژی بوین. کسایی که آرام میسادی چه نگه فلانی بینه فلانی ایوت که نگه ها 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 بعد بکنی زیرگه نه؟ نه بکنیه دیگه فلان تشتی الله چه جو بدل بو روش چو آفا بابا من نفس جه بعد اما تا او خو کر سفر خو کر کمپینگ آقا. برا جوا فرق اب خودی خود اکثر خواته اینا. آره والله. ورا آری آرامی که تو ما فریقا با. ای آرام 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 چی بوا؟ ها ما هر بیشه چی بو چه خوزی دقه که جاحل بوما چیاوبان یا دخار بوما مهینا بلک سیار بوما باشی دی ساسکال یا ما پیک بم. وناگره وناگره دوران زمان وناگره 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 دوران زمان وناگره اسیدی نکارم مینا سالن بری بکف مگو بنده ناف شاهی و جماعته هیل من هیلو دلو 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 کاله میرو میرو خلاص چادر جی صافی مسیدا. 1 2 3 4 5 6 خارنجی ها چه دی؟ 6 في سمارك سه بنا به 18 درجه کم نه 18 نجیمان. ام کم ترین جی. هنده دجدر بجن دفن کو دجدر بنبین اول فره. ولی والله ولی جا خوشه بجا اف چادری هم جی سی ها او جی 50 نه؟ 80 و ها 50 و ها 4 یعنی هم سی جیبان بمند دا. و چادر دای من یه ساعت چت کیس خرید اینجی تا بمند ها. جد کردن. حاصل که دبین حاصل که زورو گرنگه. پترین تشت کارزانی گوتی بینه بس اوه. اره هندین دو اوه. نه ابا هندی هندی نامهمه. چون نمومه. ابد نامهمه. خود کی برگی نخوره؟ چون کی مگیش گوسر نخور گعداد دونی. نه گعداد اردی خوشتر کرسی که. خود ریشکه تشتاک. تا گو با کرسی کو بینه خوشتر. کرسی که جید گیرم برا کرسی که میت اینا نه. شم درز بی فروشم. کرو تو شی میزنی تو سفره تو. تو کی بوی تو کی بوی سعاده که. مشول ده مشول را. اه چی تصویر. بس اگه تصویری. برا برا بیا بیا. خودی بابا. صاري چند تصویر گرفتین وی؟ مدل ها مدل. موبایل مخورت فور بونو ویدیو تصویر ویدیو. وال چند جونه. ولا چال دگ ما هيدا بفضاق احنا بيت ايجو بفضاق ده بفضاق ايجو بارين كوديكي اخري ميدان. عظيمين واخيري. او چی بو چی بو بینه بینه نه برام دنیا چه سه دو یک آرام آرام خود. Ormay la ormay jamoat ormay ormay jamoat ormay. Ormay jamoat. Abi derketi. Dışarıda dışarıda. Abi helal Boş boş. Boş boş sakın baba. Pazarı baba. Al al bor bor sili bor sili öyle bor. Şöyle. Baba aram ya. De. De de. Dışarıda. Vamos! پیروزه سر کردی ها. Vamos! La boris. Boris derkel bu لعبه اوپوزان هارمونی کی کی جال مکر نه مشكل حلال ارض فایده بی. همه لعبه کردانی قدرل تبید نه چالنج شقی شو تخذ اللي برنيت كم قدرل مبو يعني موتون پاکو درکدی نازاني هم نبها ندی فادی چه اوه تو کردی؟ بازه کارو یه کردی عمه کردی. آه صبر. آرام تو گلت کوید کوید مشکله ما فعلا کدر شد کدر شد همه بود بابا در شد فایده بود Vamos! اوی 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 Vamos, hala Madrid. عافیه کار عافیه این پفدا خرما را کردن برا گلیشی خری راگن چیگه بابش نه سفره که عردگی گلیشی خری راگن آره والله آره آره چای جا تو خدا سگه. جماعة هنزان حتی ارمان تاثیر گیری چند پلاستیک لایتینگ و ایناره و این بک استیج نزان بس اگه چند ایناره لوره و یک او دو وشنی کوزاوی تو ترتیب کرد حتی تاثیر اگه اون ویدیو اگه با آقا سوار کرد. بابا آرام چه زادیات امرین باش بیم لفه برگه بخوری خودت توی توره یا امروزه توی واس نه توره چجار عید مبجرك تبي تو عصبي وعاجز سيدنا متبيت نه عاجزية عادس او قال عاجزترش عاجزية تشتکی خوش تشتکی کردواری خر سر آگیره دارا. درجة ايه که بابا بابا شركة التو صخرة الفيري شركة التو صخرة الفيري شركة او نه سوبة ده سوبة ما چگه صوبه او و گله دیم. ریزو ریزو برنجا آلتون سال ریزو یه ما چگه اول سوسا ریزو. بابا بابا شیوگی گره که تازه کبات بسه که وین شما بدن شما نه بس پیده برای گوشت. ساکت دست نه گرمه نه گرمه والهوا ساکت هی هی والهوا ولا بي كم كم يا ما شاء الله بارزي بارزي كرو كرو قالك نه خواب دیای نکرد یا بعد بس براو آپرتا 25 هزار گوشت گران بوی بابا نویج بارز ناشو جماعت یا صبر خو نویج خوش دکی الحمد لله آره والله خير ممتر بیچاره اوه مریشکه که درجه که یا کسکین اغلوه الله. تو بس زيد كت ايدو قوزن زيد هو دا خلطه كي لما تيجن يا جماعه حاجه او تيجت كان. بس از هشتش تيجي جاتيت كان. اما او خبره بودا بيتن مكسيكو. بصناهية تو بيفا زحمت نابه. ما دوی گفت که دی بيفا كيف خوش بي دي كيف خوش بي. بیزاغ بی بیزاغ. تو برای به فولو گبن به فولو گش بیر نکه. دا فولو كانوا كومنت كانوا. ساکس پرایس که. ساکس پرایس که. جماعه سرپرایز كان. حبش نبي تشليب تشريبه او شنو گیزه دیگه نه گیزه. او نه گیزه دیگه نه. چی تشتی سرور تکرار نام دو. نه بلا قوم خوشیه خوشیه. تو نبینی چو بنی چوبیتی تراش بی بنی چوبیتی تراش بی نون بیش بر خوشیه. نه بس خوبه. نه اما بتورینه کل چنه. والهوا اوجی داتاشو بو فیلمی اوی 102 که و اوجی اجوای ما جماعت درجه یک. جبیر نکن جماعت یاریت گلکت خوش مهد کرین تایبتی ها پافدان کن. اش دی بحثی ابتنه کن. غسل دماغ ها. غسل دماغ بره ما غسل اموالا گلی بوی بس غسل دماغ هم گلی نبا. یعنی بی اجواهی مشکتا فرمات به. مروف محتاج هنده بتوان اجواها. هیوی جاره که جاره خوبه. تو چند تعبی بی یه واسطی های بی به اکسیژن آسایا پاقش پلکشه. آزاده جی بخوین. اینجا دستت تا. او بن چه بن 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 خیبت تنی و. آره خود بن چه برا بی جوی آسای خوش. چت کن خلق مال؟ والله و بالله خودی اسنانی بیم دا خوشیش من نچه شنی کاف چمد بیم خیبت که بیم بیم. تنگو تنگو دویره بر. اری الله. ازش مال ترى من صبرام المال نایه. او کی تشتاد خود بابا؟ کیک بگیر کارزان آه تو شو تاخو نگر خوده تاخو نگر. خورنا آرام میده چه گازن داشت؟ خوده برسه خو نگر. داشی پیلاو خو بخون پیلاو خو. آرام برا هشتی شوه و چله ها خورنومه. آرام ساعت 5 سپیده برا. خب اینا چی بخون خوده. میگوت هیوه که مرو ویره باب خودی. اجوا و سر سده. مر مر گلوپ دو که تو فراخوله ده فراخو تو فراخوله ده. غسل ارواح نگه غسل دماغ به. خودی سهل کرد ماشی پینا خوش اول تاوتی برا. برا چاوین من بردی کله بابا پارف من اینه. اما باره خود دانای نویره هنه. برا بچک بچک وره باش بر دیکله جی برا. برا مانی امیر بر. آرام تعدا با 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 تیمرو با خود تو چت چت کرد چت کرد تو ما. چت گر یه بی انت آقاری برتره ها در چت بی ها آرام یه لاقاری یه حق یه حق لاقاری یه برده آقاری. خده برا یعنی چی کنی نزم؟ سایه فقیری بس کنی زادیف ما چت کرد. بس درخه. شبنه بیده چانه بی خود سهل کرد بودم. برا بارزی پفدان که پاکون دی بعدی بجه ما به بس گو نی نخوره. فقیری نه نه چی بدلی نه نه تا خور ویدیو. اشتی از بیش می کنسل که خلاص او کنسل. فری کانسل ابا فری کانسل های. کارت کاسور بوده هرش صاحب در کرد. نه بابا گوشتی من. بله ها. والهوا. ما شاء الله ما شاء الله یا قمقمیت. هل هلی هل هلی. نه چه با؟ نه چه بوا بس. تقریبا یا خوزی بینه را بام کر بوه. آن بهن کر بایه. خوزی شریکه بو ما بهن فری کر بایه ما بس بهن کر بایه. خودی بابا. ما ندیشن شولا شول کرد که. یکنگی خون یالا دو بخون دا دا رایتینگ بدین که چندش ده دینه. رابه و رابه و. رابا رابا راباش خوه. خودی رابش خوا قافلته. اری الله. خودی برسه سر تاگر آرموت نونی ترسید خوب سات قرآنا. اول لعب قاعي اوبا بابا. بجي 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 تشریف کنه سرم بریم برسه خوده. اولی بیه حاضره. تو قدر دست آرام می‌زنی. تا چه گوته چه مانیا بچی بگی تا کرد. حاضره حاضره ها شولی نرش که دلی مخوش که بابا بی بالعکس گفت نه، نه، بالعکس گفت آرمان تست نکه و نکه. پاولی نکه نو چی بید اول ساعت که زحمت بعد نو چی بید. نکه توجه نکی. نه نه بخوره بخوره بلا بخوره. ابا بخوری دی بخوره بلا بخوره. هوای وی تلفن بس بده بره برام. خدا سر چم. سد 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 لازم مشکی راحت کم مشکی. دستی سد. برا سکنه بخو. آره خودی. برو هرمی کن بیده گرد هرمی. دو تشتگی بخوین دابشین با هرمی کن بیده گرد جامو بس داگه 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 دا پوکش کن. اول چی میکن ها چه بو؟ یا دیش و خوش. زل. نه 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 آرام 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 آرام. نه نه آرام. شبه بابا هر کسی که تشریف آرام شه تشریف اری من اتام کریه رنگی. آرام بیچار اگر دیوین نه مبر قرآن میشه بس سیدا آدم هستی که کس. با گوشت. اما بجاری بس برا بس نانی خو اما جاری بس اما بس دو اما سپرایز سپرایز چکی چکی بخون بخت خود است. پرتگونی ما صلب دم. او ولی هوا نه. 50 ریت 50 ریت. راستی آرام تو دگهی همی هیوی امیدت خو مادم تو افضل مراد حاصل مراد حاصل. برو دست نکه دست نکه. برا آرمان رینه خاره دانیش رونه رونه رونه. درسته برا تبلام نو سر یا نه تبلام نو سر. درسته برا من تبلام نو سر. نه دینو. آرامی دیدی ما مبرد کتگیری. آرمان هر هیبه کوکو. هر هیبه دی چمچه کل دادن. چمچه نارگیله چمچه نارگیله بس اگه خب صخر ورش برزودی بس پیده بره باچ نخوره برسینه آجوری سگان سیدای جوری ترتیب کردن و خر سر زودی خود بابا جوری زره اواج سده اجواء ما گلگ راقی جماعه سری گیری برا سوار نزم نای نبریم سوارت بلند و به دبل بید فور ویل درایو بیتن آرام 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 برا صفر درجه یک بر همه کیه و جماعت آرام آرام کولی هر ساق بید بابا و کتب دستا وقت خود دستا کتب دستا کته تو بخود تو خود تیر که ها خوشیش خونه که بابا هم سپاسی آرامید کن هم خر تیر کرین تشریب و برنجگا درجه یک جماعت مجیر سگی دید خرا چند تا آخف تزاده خرد بیدنگ بیت آجه مت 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 تاشتن اینا. صبرام المال ناهد صبرام المال ناهد دی ورا من ببادر دی ورا من ببادر دی ورا من ببادر دی ورا من ببادر دیتا خوكا من ناهد دیتا صبرا من ناهد دی شمال و دی فنر دی شمال و دی فنر. سجاد امل گیرین دنیای. یالا. ما قد يودي بي بعد. سجار هواره یار. برا عم میره قد عجل. هواره یا سجاد هواره یا دیوید هر و هر من او دیوید هر و هر دانگی مالا بابا برجایی و دیلانه. دانگی مالا بابا برجایی و دیلانه گردنا من خنابه صبرا من لمال ناهید صبرا من لمال ناهید. خوش سلیقه و سلیقه پیش که. آی دل آی دل آی دل دل من آی دل آی دل آی دل آی دل عمري من آی دل آی دل آی دل دل من آی دل آی دل آی دل آی دل دل من. خیلی آرام چه این لعبه دی سفری پیش کرد و نگه برا پیلا هنرمند استرانات بشه. سیدا که خونت. برا سیدا. برا. واقعا کنیسم خوبی یا. اره مزیر کار درش کوی که خوبی درش کو پی. کامیره کرد. دانت من يسبينا ما يدرش وكرمينا ولا مشكل. ابرو ما مستعيقت يدانت خونه شد دانت وی کرمیل بن نشد زادی بخور. کچک هات کچک شو کچک هات از دیب شو ماشیا سرکانیه همچله خودشو. نه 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 یادی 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 سیدا. ددانت من اسمی نه. ناتد دلی من دا الله. یا کوبان یا باید کوبان خوده. عاشق برزم دید نکرد. مهب و جوان جاوری کم یه جوانی ما و نه. دل من با یا بوی گمان حسن لا لا لا. Li min negînê derdê zekencim Zalam ez bê rencim. Bira Xwedê em nizanim. Bira şola min ne strane. Zalata wez bêgen keçkim. Ne ihtirama. Got zalata wez Bira bê em keçkim. nizanim stran ne stran. Dîn bû stran xornî dê bû çêke. Radîlanê got desta min got yanê te kuştim ey ciwanê min hewara sat و دی پسیار بو واری چیده مثلا دی بیتن وقتی چی چه بود؟ خال خالو که منه. بره خال خالو که. نه والله. قرآن گورا با بخو که کرمه دیدیه. ده آرامی ترسیدی؟ از پیزم تو بیشی هم ترسم انا ترسم. برا ام درابین پانتومایم چالش کین دی اوا بحرکت اخفنا که بو تیمو دی بیج اوا تیمه که وارل شاد هکار آرام الامام مهدی اوش تیمو دی برا سده و بی کوار نه کوارشوانا آرمان آمد سده جوری آوا توش میتوش که اه اول تش دی بیج نه کواری دی بو تیمو خوگی دقیقه که من جاله هی برا زمین چند غابات امازون. صناهیه برو. خدي صنايع. نه بجا بجا مثلا. صنايع صنايع. يلا تيمو دي خزيرك آرام تش خزيرك اول خزيرك. سه. جهك دار. دورة نوع الدورونة. گلوبه. الفيري هيا دورك. لیکاپل بلا بس شرح كيف تقولي. دور دور انت جي. گلوبه يا نوفي جاك. جهة نوفي جايكي. دارستان غابات دارستان. نوفي امازون. امازون. بجي. غابات امازون. دست خوش آرام. گود گلوبه. بی بی که بچیکه بچیکه هوپا بچیکه ايه. بچيك. ازم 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 ايه ايه ايه. ايه تمام ايه. بچیکه شلوته. نصاخ بو شلالی بو. شلالي. نصاخ بو. اوتیزم ماله. اوتیزم ماله. ايش اكو شلاله دماغ اوتیزم. عقل ما عيدايا. هوب هوب. دین بیدن. شخصك شخصك. نزیکی دیناتیه آه اوت او خستا تشتا نوفس خسته که نوفس تشتی. و بس بس والبچی کوتت بس والبچی کوتت. شلال دماغ. نه نه واگه دیناتیه. چتبن طاب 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 نه. طاب. نه. طاب طاب ده طاب طاب علی. حسب که اساسم چیه؟ بله بله دزان. پی ثانیه مای برا. اما او نزانه چیه؟ برا گلک افسانه ایه. نه از حرکای نظام راستی. برا وقتی وی خلاص. چیه؟ علم که علم که تا بچی کامالا. علم کاته. علم. ترصع ترصع. علم. برا نعيشة. نه ایشه برا تیتا بچی کا. علم كتب برا علم كتب. كتب. بقول ما قلت ايش ما قلت ايش علم كوت. اخو نعيشة علم ترصع ترصع. اه حيلات كاين. ازم درامنا. قال دول بولغ من شكي از بینم از. سه سه وقت ما قرت. تلفزیون چیه؟ نه تلفزیونه. واره. تلفزیونه. تلفزیون فیلمه. نوفي فيلمو بيجين. نوفي فيلمو. سیدیه شلیته بکره. دراما. دراما. عافية. يو كابنا. ابا كيف سيرفيري. كبكه. دوكي دوكي. كبكه. نوفي حلقة بيجين. فیلم ماموزین. هندیه چیه؟ اه آزاد تریجانی. Yani آزاد فیلمه منه. اكو اجري بيرو موتا تشوزو اكو سر سر هاسبي. ايه سيدو چیه یا ما بابا. دو سه. تلفزیونه تلفزیونه. فیلمه؟ فیلم. یه بچی کا؟ یه بترصع. زاروکا. إيه. دانت شیمو شیمو شیمو. جاری افسانه ای دینه. شیمو خودی شیمو. افسانه ای دینه بخور. ايه دي برا صحته. ما بو هيك. كودي كيتي دار الجماعه. خور عیبه برا. يلا. يلا. هنرمندکی دم بیجی کف. كيف ده يفيري. جيت سيرفي وقتي. اوكي بيجا نوفو بيجين. بدنا. ورا بری ورا بری. صالح حميدي. عزيز ويسي. لا لا كل عزيز. عزيز فيديو فيري فيري بودينا. بودينا كره فيديو جسمي جلالي ورموي. ابدينا خلي كره فيديو جلالي. گرما. نه. Hergo ke hergo ke hergo ke. Abdî Koça. يلا بارزة ابو بارزة تيمودي بواجود ايه برغية برغية سيكي فات كاتن بورا طونكي دادا طونكي او خي او قرا ها آگر پانزین بونزين فحمن فحمن ها گوشت تکه کباب سيك سيك خورني كافنا كافنا شو الاوجري کباب اوجري دا ها بیبیگ بیبیگ نوان چیر اوجرا تشيا توزا اورا سحرة بره هيركي بريا هر برك جي خوي قد گوتنه نوعك مروفة لا لا خلاص تنشر تا وقت مو وقت مو وقتی مای وقتی مای عصر الحجر یا چیه بابا؟ ای عصر الحجری نیاز دلتا آگر هل کرد بری آها آگر حساب داری هل کرد دار ای برا آگر حساب تل کرد لا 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 شو اصلا گیریش دنیای خراب قوم زحمة زحمة راستا بری اكو سری بجی کادات کی داری چاو نكنا بخر نكنا آن من چت بیش يعني منو في كتات انا ضبط اول اوه جلی دوزر و ابرون اوه چش باشولا ورا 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 اورم ورا اورم ورا اورم حالينا يلا ما دست بكر دي ورا مروفك ایدوه برو کمک چیه؟ درگاه قطی چیه؟ محکمه بچه درگاه جرسه زنگله جیرانه برتف که جیرانه جیرانه. جیرانه چه؟ جیرانه خراب ایران اسعاد مجيد دست خوش ایران اسعاد جيراني مسعود لا لا عقل عقل سکه برا ساکس پرایس کن چاوه اما چیت کن کس پراس کن یوتیوبیه جماعه جیه کارو برهویت خود کن چالاکی یکا جوان یه ساکس پرایس کن تو چه بشی جو چه جو درجه که آیا ریکورد کی کا درجه که اوه کامیرا فولو که آف من یا فولو ای کی والله ریکورد ساس صدی صد صدی ساس صدی درسته؟ چه بشی آرام جوی افشه خوش جو خوش نه امنونه فیلدا خوشش منه چه دل آه. منطقه یا جدربه کردستانه زاخو زاخو بريفكا نوبه مالا دينارتي باتیفا باتیفا بلنگي باتيفا ندامن مخر كنت دست بگیر حرقانه قاعد كاس اما بيجا جهة نبيسينا كاتب عادل شاعره جهة جهة سنده مدرسة درس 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 طلبنا مروف ابریکه جمع امتحانه واصله كويزة عمدي وقت ايش دقيقه خوب نبيسن لا نان ولاده هم المدرسة وهو. هم تشايق النبيسين امتحان صابوري هم تشايق النبيسين توقع الجوي برا ابا همي سيستمه تخطيط سفره جريان فایده امامي الفيرينا المدرسينا ايه شد نبيسيت امتحان صبوره صبوره شد نبيسيت دورا نوفي بوباتي بيجا ايه دي بلد دمر محمود طلباني ايه جروب اكيد فيريت درسو رسمت كات فيري ما رسمت ام خور عادل خريطه تخطيط عادلی چیه بابا خو لقمانه خلاص لقمونه لقمونه انا بيجي الفيرس بيجي تو هم بيجي ناچی ناچی بابا تو خودش هر یا درسته وقتی گوتی رسم بید گوت با اوکی دیلوارا شرح ويا خلط عرض ناچی ناچی بشه ادمو بيت اكت وكيل بكتن تمام تمام صادق إيه. چه با بونوی گوتی وقتش دقیقه خود برای حق والله بیان بیان بيان ولدا بيان ولدا بيان ولدا بس دقيقة جماعة تفاهم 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 اردی يعني بابا تفاهم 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 بابا اوجر اورم وفيلم ودودا شو ودهوك خربيك بما برد شو وصفها بس احكي سينما فيو يا فيو. Viyeke بدلته دیمانه بدلته. هری الله. Good morning, good morning سپیده باشان و باشن بابا افریقا شنی زیار کردم انا شویدی خیلی زیارت کردم پیش کامیری بوم چادر جمع خر را کردن امی لیویات تیش تیش تک بوم هیت سپرایز اوکی نوست یا داش خواو راگین بابا اکتری ما نوست اکتری ما خواو اگه نوست یا بخواه بابا نوست یا بخواه ابخواه بخواه نویه آرام آرام براش من اینه ساعت اگوز کن درنگ آرام درنگه خیلی بسته که سال برا جف جف گاته خرزان از شما پیاسکی. انرژیتا جا فوله تشتامه جات تشتامه جات ام نو بجنش کی ولو بیتو گیس اگه تشته جماعت که ما تشکی و طلب دیگه بابا تشتک ام وان کرین جایی و تشته با فرین یالا. بابا آرامش خانه را گرم سیدای چادر را گرد خب وطنیش بالمرة. چه؟ چرا؟ وطني راكش بالمرة. بابا دي بابا دي. بطلش بطل را گرد ديم ديم. بابا. مام تا نفس تاب خوبه تا تا نفس تاب خوبه نما بس اگه چاوید من يتخوخوين. خو خوين بابا خوين بابا بطانيش بالراجل بطانيش بالراجل چادری سيدة راکم برا چادری من حتی ساعت 6 ویره ونی نش بسر خود رو دم بده الله اگه چیک اوت اکی هتله برا اکی هتله چیک اوت اکی خلاص نه پتر پراده این خود قویه بابا. بخواست دیاب جویدا بابا تشتامه جی گشت نه هر نفره که تشتای خاص آبادی جمعش کی و چای خانه شهیدا بابا سپاس متین عزیز بابا هیکا چی گیری خود من از هیکا چی گیری هیک بزرگ بزرگ تگ و دای کلان دی قلان دی خرد اینا این آ زیتون و گوشت و ماست و طحین و تشتک صبر یا کردواری یا خود بابا جاوا نفره که وری دیجی خرل وری هر ایگه تشتاوی او سطلک نانی آفرگی سطلک نانی پرتکا اوه اول دو گل وی جوی خدا بابا وی جوی تو تشته بخوی هشام بدش نخوری از صد کمه جوی ها خود بشه به شکسله. طحین طحین. سگه بابا طحین آمیدی. او جرو باباش متسل بابا باباش متسلن هیچ نه ما بینم. نه برا او اول نازک و نازداره اول عردی نارینه اره بارگه الا سر کرسی کا میزا بابا جامعات گلیجی ما خرا کر هینجی همی گوال جت خود سفرا گلیشی خرا کن و دخراج وری بینجی نه نل وری و ناسوجنجی وش وری بند کنه سر خود بدن جایی که دی سر شرعی کو سر گلیشی بد ببتن و اگه دیرم گشت دومه کو ویدیوش بینن که ویدیو لایک کن و کامنت بکن و امی ویدارین و دمک خوش گل بر بیتن سپاس بر کسی که یاری کار با صدر لقمان آقای عزیز جماعت آمد عبدالله صدا وابی هکار شاد عزیز خیراتی اول کمپینگ ماتی اول صدا کار آرام عزیز خطانک بارامي. آره والله آره والله برا یا ما قوقش یاشی گهشی با ما خور بخور ویت خورنا خوشی بر مایکت خوشی خرا راکن دا جامیره که بیتفیری دا بجیت والله جامیری سفره خوشی برا خلاص آره والله دست خوش وقتك خوش خیرات سر چم بس آکس پرایس که دست خول ابدا و زنگلالی خوزی از دیسا سر بوما بر دل دایکا خواب بوما بر بانگ دیسا شیار بوما نافچی من ادبا.